وصندوا بيزا خوزي تايتقور مزخبا تقوري المزخ تردنا هيتقور مزخي نمتاي باكا هيوتهم ليت وزي تانا غيرناكي وز بيزا خاي وزن حامي إيو قديتا قولني إيقون انديو من كاو خازي جمرا كاو قولنو أي خدني سلام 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 نهايتشانا ليت خاتتل تهمين أخوم دحناتهم همي يعلخوم همي يمشخوم أنا سلام أملاخي مسكان ببناخمو سلامكم بزحتر في يدلي النار حناتكم أنا سلامي كزاوير مسكان إن القناة حدث تكونكم لايك سبسكرايب مقار بيتسوكم بيتسير مهم بالمدة يكن أنا زريتهم وكومنت مومات برتعكم أي فريني سلسة قوردين برتع دماء أني لايك رتي هالي مالتي لما أنتي دا أليكس حزنا مزنان هنا مالتي وتمالي أليكس يوم خلاتنا نفلتو كم لحمامو هيفينا هينوس دمايو أفتي يدقسلو بيرغو خيدوم خملة مزوون أو كذا خملة مزوون خلاتنا نفلتو خينو إنا الليو دنقز أخم تقبلتو يقرتاون خمدولتو سر ما خانوا لكم سحمم قني ناي منتاي قرتاي منتاي تمسلي هشخ كاسقاد دعلسن منتاي تناقري يلا نورنا سالم حشيهم في حقية ناي قرتا قرد ليتو لنورنا لما انتي بيتسو يو مسؤول تحت حازي ومزومنا نوم عليتي بيتسو ستايو يو عمزح موت النوم يقول مبلع من كوكاو ينيرونا لما انتو العام عليتينا بزقت أمي كحمك كاتل بقى الفوتيك كاسكا كاتل لما قلل لك بيتسم عليتينا بقى رحنا هونو من قليلون هالينا جاتا جلسي من تمزامونغو ويزارو بيتي مالتي بيتسونا بيتي بزقت معنا وكبد بيتي كبد حيال سيا ممكناتهم أجز الدمات خمس خاص أي ما تخاص بيت أو كفرة سواء ما تخا محاز مدرراز منام بتعمل جدبر بنجراتشن لي شميون مالتي ساو كفلاسي هم جار خا إيد تحزو جنبر تحزو منام نشتن شمون يبلع مالتي بيتسونا تدرار زو النورا إيدو قالت الحزة نورنا اللي لما أنا دلخلو من تاي سخط الحزيوتو لنورا مالتي بيتسونا أسأل ما أي تقروا لي أنا تايمو حاوين ديوك حزو من تاي قدم خالي صوغان أنا كقد فكا خالي نارن أنا إكاقينيا سيو الخامنيو الخاو تعاسل خاميم خا حكمنا خوصدك أيترونا نحن أيوك حشوه يتدوان من تاي حشوه الهامز مسلو داي مسال مسلو تهل مالتنا لعلي اللسي نسا خمدت حاليلو نسا بقى نعاخم لغاروانا قريا تقبر نورا مالتي بيتسبنا دفرتا أنا دفرتا بتعمي تكرمة مالتينا كافت قزاون أي وزي مالتا هابيسي وزي بقى وزي سخسي يترجينا وزي ناسي هوتي تبز بزيكا هوتو مزيكا وقزاو زبطالسي وزي اللي كان سخوزا أولاد تبيتسا مالتي اللي كاسي سخوزا أني وزي كاز قزازي يا أولاد مالتي بيتسا بدعم دفار فتاط ولا بيتسا إن نزاسي بيت رغاليوسي خالي ليك باي كالي أنا للي تعينت أقصتها من هو كنا أقرأكم أي خليبجا دراما يكون حقين هيوتيهم بزي قدس أنا ولا دراما يكون أوردي بقى حق من نقار أي محرى يعني مالتي بيتسا تأتخون لاكو إلي ردكا بيتسا تأتخون لاسي مني مكر دكا ليخا عندي سيت أكو فلاسنا عاني حكمنا كوسركا عاني إكن كاخاكا عاني لمس أخو الجس كستيكا سويتو قولن هاديت ناسن كاخوتا ألوخ الخانة ورتوسي نسالة بلت خوينا تركب مالتينا شيم لي ولا نشتن سخفت علي ولا وقال مالتي أنا قرأياتين
ክንዲ ኣፋሲ ክንደየናይ ከም ትሰቀቁ ማለት እዩ ልሊ ደሞ እውነት ለመናገር እኔ በቃ 10 ገበርካ ዋላ ትዕግስቲ ሃልኻላይ ትዕግስቲ ያንማክል ክኾን የብሉን በእውነት ትዕግስቲ ብመጠኑ ክኾን ተሎ ኢላ ስቕልካ ዘይ ውፅእ ዝበለ ትዕግስቲ ኖ ዋ እሽካብ መፃ ገዛኻ ዘየድልዩ ቃላት እሽካብ ትናገር ሰብኣይኻ ኢዱ እሽካብ ትሕዞ ትደራርዞ እሽካብ ንዓኻ እሽካብ ተዋርደካ እሽካብ እንትን ትብለካስ ንምንታይ ቤተሰብ ንምንታይ ልሊ ከድነቕኪ ሓልፊ ልሊ ምናምን ዝብሉ ኮሜንታት ለማንሁ ማለት እዩ ኖ እዚ ትዕግስቲ ከይኮነ ህስልነት እዩ ኣነ ኣብ ገዛይ መፃ በገዛ ገዛይ በገዛ በዓል ገዛይ ኣብ ገዛይ ሃምልባ ትናገር ሃምልባ ተንደቕ ኖ ኣይፈቅደላይ ጭራሽ ማለት እዩ ኣነ ኣይፈቅደላይ ኣይሓስበይ እውን ማለት እዩ ليش ለምን እንደዛ ይሆናል እንዴ ከፍቲ ትገብሮ ምጭብላቕ እቲ ዘየድሊ ቃላታ ካብ ኣፋ ዝወፅእ ቃላት ማለት እዩ ንምንታይ እንዴ ኣይትዝርክረክ ዶ እንታይ ትበሊ ካዕላታ ንልሊ ቤተሰብና ንምንታይ ኣብ ክኾንዎ ሓደ ግዜ ለ በቃ ናይ ሰብ ክብሪ ምፍላጥ ደሲ ፅቡቅ እዩ እውነት በቃ ያንማክል እንትን ኣይንኹን ፎከስቲስ ኣይንኹን ሰብ ከኽብረካ ተሎ ንስኻ እውን ግዴታ ምኽባር ኦረዲ ለለይ ከዚ ልሊ ገዛይ ኢላ ንዑ እሱ ሓሚመ ስለለለ ንዑ ላሱቕ ስለለለሲ ኣብ ርእሲ ተሰቕልካ ዘየድልዩ ቃላት ፀርፊ ምናምን ምውራድ ገለ እዝታት መን ኣምፅዎ ካልኣይ ነገር ለ እቲ ጥፋት ናይ ኣሌክስ እዩ ግደፍዋ ኮፍ ትበል ኣምፁለይ ከናግረአይ ኢደልያይ እዝታት እውነት ሸሚ ብጣዕሚ ዝድብር ማለት እዩ እንዴ ሰበይትካ ጎንካ ከፍላስ ኣምፁለይ መሓዛ እያ ከይትኸድ ትኸይዳ በቃ ክኹሪ እየ ኣነ ክኹሪ እየ እንዴ ብእውነት ኣስርካ ፀበል ዘድልዮ ለ እሱ እዩ ማለት እዩ እሳ ከይኮነት እሱ እውን ኣሲርካ ንመንጨሎት ንፀበል ኣስርካ ወሲድካ ምሕፃብ የድልዮ እዩ ማለት እዩ እንዴ ሰበይትካ ኣብ ኮፍ ኢላ ናትካ እናኸነትካ ምንም ዝጎደለካ ነገር ዘየለሲ ሓንቲ ተራ ሰበይቲ ስለልመፀት ስለልጠየቐቶ ውፅእ ስለልተባሃለሲ በቃ ምስኣ ክወፅእ ኣነ ለ ምስኣ ክኸድ ኣነ ለ እዚ ዓይነቱ እንታይ ኣምፅኦ ቤተሰብ እውነት ኣሌክስ እውን ብጣዕሚ ትጫማልቆ እታ ቆልዓ እውን ብጣዕሚ እያ ትጫማልቃ ልሊ ድማ ካብ ትዕግስቲ ዝያዳ በቃ ትዕግስቲ ዝያዳ ስለዝኾነ እሳ ንክትጫማለቕ ትፈቅደላ ኣላ ንሳ ባዕላ ልሊ ማለት እዩ በእውነት ኣነ ኦረዲ ሞይተ ኣይፈቅደለይ ከምዚ ዓይነት ነገር ትጫማለቐለይ ኖ ኣይፈቅዲ እንታይ ኢለ ዋ ገዛኢ ለዛም እኮ ገዛኢ እኮ ኣብ ገዛኢ ውሽጢ እኮ እዩ ዘየድሊ ቃላት መን ኣምፅኦ ካብ ገዛኢ ጎቲቶም ምውፃእ መይብተ እዩ እንዴ ኣድልይዋ መፃናሃ በቃ ከመይ ኮይንካ ርኢኻ ብርሕቐት ርያ ከመይ ምዃነ ጠይቓ ምኻድ ትኽእል እያ ግን ይምልከተኒ ክወስዶ እየ ክሕክሞ እየ ከምዝገብሮ እየ ክደራርዞ እየ ማለት ግን ነበር ኖ እዚ ናተይ ሓላፍነት ኢላሚ ናቲ ሓላፍነት ኣይኮኒ በፍፁም ማለት ኢና ካብዚ ብላዕሊ ትጫማለቕ ትገብር ኣላ ልልያ ቤተሰብ ሓቀየ ልልያና ትጌጋ በቃ ኣብ ኩሎም ኮይኑ ማለት ኢና ንሃፊ ድማ ከየድነቕኽዎ ይሓልፍ ብዛ ኣጋጣሚ ናይ ሃፊ ማለት ኢና ኣበይ እሞ እስኻ ብልተላ ኣጋጭያ ፅቡቕ ነው ግን ኣበይ እሞ ማለት ኢና ኩራተይ ወይዘሮ ቤቲ እውነት ልቦና ክብኪ ንምነይ ኣለኹ ማለት ኢና ኣሌክስ ያው ምሕረት የወርደልካ ናብ ልብካ ትምለስ ማለት እዩ ንታ ምስኪን በዓልቲ ገዛኻ ናብ ልብካ ትምለስ ተስፋ ንገብር ማለት ኢና ኩራተይ ናይ ልምዕንቲ ቪድዮ እንግዲህ ዝመስል ነብሩ ብቐፃሊ ቪድዮ እስካብ ንራኸብ ብዘይ ክሳናወተኩም ብድጋሚ ቻናለይ ሓደሽቲ ትኾንኩም ሰብስክራይብ ምግባር ቤተሰብ ኩኑ ማለት ይቕንዕና ቤተሰብ ኢልኻ ላይክ ሃናፅሬትኩም ኣኮም ትምማፅ ብርታዕኩም እየፈለየኒ ማለት እዩ ኩራተይ
እና ብድጋሚ ሰሰናይ ፅቡቕ ጥዕሙሙ ቻው ለበለ ንዓኹም ናበልኩ ብዝክሳናወተኩም ባይ ባይ ኩራት